السلام عليكم. طبعا hard luck لدورتموند. يعني انا بس ابغى افهم بس اللي صار، ابغى افهم اللي صار. فريق امام فرصة تاريخية انه هو يفوز باللقب اليوم، اليوم يفوز باللقب. يا اخي كل اللي مطلوب منك انك تفوز على ريال مدريد، لا، على برشلونة، لا، على السيتي، لا، على يوفنتوس، لا، على مين؟ على ماينز. مطلوب منك انك تفوز على ماينز في السيجنال ايدو بارك، في ارضك وبين جمهورك. مطلوب منك انك تفوز، بس تفوز، بس تفوز، مو مطلوب اكثر من كذا. يجي فيك هدفين اول 25 دقيقة وتبدا المباراة بتشكيله ما يعلم بها غير رب العباد وحده. مجلس بلينغهام احتياط، مجلس رويس احتياط، مجلس اللعيبة اللي مجلس اللعيبة المهمين احتياط، وجاي زعلان ان انت خسرت. لا، ما تزعل يا بابا، ما تزعل، ما تزعل. انت ما راح تلعب، معلش يعني مباراة يعني امام الباطن مثلا. انت بتلعب امام ماينز، وماينز فريق موجود في الدوري الالماني، فريق قوي يا اخي. حتى لو مو فريق قوي، حتى لو مو فريق قوي، فريق مو خسران شيء، حيلعب لك وحيرخم عليك ويلعن شكلك. مطلوب منك فوز، فوز في ارضك وبين جمهورك، بس تفوز في ارضك وبين جمهورك بس. ما ابغى ناظر المباراة الثانية، انا ما ابغى ناظر المباراة الثانية، ما ابغى اعرف اللي صار فيها. تقوم تخسر، لا، وكمية فرص تضيع، يعني ما الله بها عليم وحده، يعني الله وحده بس اللي يعلم بالفرص اللي ضاعت. وبعدين من سبيستيان هالر ذا؟ يا اخي قسما بالله العظيم ورب البيت هذا لو ينعرض مجانا على الهلال ما ياخذه، والله لو ينعرض مجانا على الهلال ما ياخذه. ايش هذا؟ ايش ذول اللعيبة اللي لعبوا؟ رويس ليش مش من البداية؟ رويس ليش مش من البداية؟ رويس ليش ما لعب من البداية؟ ليش انتظرت لما صارت النتيجة 2-0 وصارت اصابه عشان ادخل رويس؟ ليش؟ لما دخل رويس اتحرك الفريق، اتحرك الفريق. دخل جود بلينغهام يا اخي. انت خايف عليه مثلا، خايف عليه انه هو ينصاب ويروح لريال مدريد مصاب؟ انا ما ادري، انا مدريدي، انا مدريدي، انا مدريدي، واقول لك انه يا اخي، يا اخي العب بيه يا اخي، خلاص هو عندك. هل انت حتخسر حاجة يعني يروح مصاب ولا يروح محروق حتى؟ شيء قسما بالله يرفع الضغط. يمين بالله العظيم حسبي الله في اللي خلاني اتفرج على المباراة، الله يسامحه، بس الله يسامحه. انا كان مالي ومال المباراة هذه، ومالي ومال القلق ذا، ومال الزفت اللي صار ذا. هذا فريق يبغى له فوز، يبغى له فوز في ارضه وبين جمهوره، ويضيع الدوري. هذا فريق انتوا تبغوا تفهموني ان ده فريق؟ والله العظيم مو فريق، والله العظيم مو فريق. يعني على العموم hard luck لدورتموند، وكعدت كل سنة hard luck و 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 hard luck إلى أن يرث الله الأرض ومن عليها. كان ودنا نشوف ماركو رويس يتوج اليوم، لكن مدرب جاسوس، مدرب قسما بالله جاسوس، مو مدرب، هذا جاسوس، جاسوس لبايرن ميونخ، جاسوس لبايرن ميونخ. حسبي الله ونعم الوكيل. بس والله ما يعني مقهور قسما بالله، مقهور، مقهور، قلبي محروق، قلبي محروق. انت محتاج فوز على ارضك وبين جمهورك يا بني ادم. ده انت فايز برا ارضك 3-0، 3-0، كنت خسرت المباراة يا اخي وما خليتنا نتفرج يا اخي. hard luck دورتموند، و تعوضوه ان شاء الله السنة الجاية. الله يلعن ابوكم على ابو اللي يناظركم، اتفوق عليكم في. السلام عليكم.